پارمن جوکړی دی د سرو میاشتو شي او دا دی خاص کر جلاله دا پړو او دا دغه دا شیرګړو د دې خلکو دا پارم پورو کړی دی دلته دې پارک نشته دا مردان نواړي اسواده پورې پارک نشته نو موږ چې به دا د خلکو د خوشحالۍ لپاره همدا کړی دی دا خلک هم خوشحالي او دا پرایویټ پارک دی او هر څه پکې کړي کم از کم پدې مینګه او اتیا لکھ روپیہ بن کری دی اور ادھر سرو جی وہ پٹی رہی اور ادھر مین کری اور کو اور بس تاسو ہمرا سر تاون کوے اور من ہمرا سر گزار کو اور بس دوا ہمرا تا کوے اور خدا نے پکی خیر ہوا جی جس تاسو دا واڑو خوشالی تاسو خوشالی ساڑے رکھا خبر ادا اور بس دار من کی امان خان دے رہی اور مطلب داری جی دلتے من دا فار کو لوکڑے دے کہ کم از کم تینزلس کا ساتھ تینزلس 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 اور دخل کو سہولت نہ پاتے میں ٹکٹ ہم کم ہو جو اخل کو سر گزارا کو اور دخل کو لمدہ پکار دی چمن سرے مطلب تعاون کیا اور امداد را سر کئی چلا پار روان شی اور کامیاب شی ندیب ہم خوشحالی اور ہم خوشحالی اور روان روزہ دا بس پڑے پکے خیر واجی اور بس دوا بنا تکاوے دوا بنا کو بسم اللہ الرحمن الرحیم دا پہاڑ ڈسکور دی اڑا ہاتھ پکے پکے درو بتا ڈاکٹر پاچا زمان ہر کلی وائی نننے ویڈیو دا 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 یہ فارق دا منگا دا مردان پر چکر ماندیو چی دا پارک دا پر نظر را گئی دا دا چلالا دا فنن لگ بیر دا دی اور دیر خوندناک پارک دی دری سلوم نیشتی شوی دا دی پارک دا مغالی بچ جول شوی دی اور دیر پر کم ریٹ ماندی منگا دن نپری خودو آدی وڑو منگا منگا چکر دی خوندناکو اور دی خوند دی دی وڑو واغل او دتا دا ماجی کی کمو دا جیلے سیکیورٹی چوہ کمو آگا کسو نہم دا داغن پختنو کا دا دا ملکی امن سے بدا پارک دے اور دیر خیستا زی کے اور دیر کلاو زی کے دے میں امید دارم کہ دا ویڈیو بستا سفر کو خی او خان بتے واخ لے او من بابا نور ہم کو شکل جو دے نا نور خیستا خیستا دے دا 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 منگا باستا سننا کی جاگت بارو بجا اللہ سارا کاریا سانا بچپن کے سی بھول لا دے کوئی میرے بچپن کے دن کتنے اچھے دن میرے بچپن